کوي. نمبر 1 ستاسو نبی مصطفی عربی دے. نمبر 2 قرآن مجید پا عربی زبان کی دے. نمبر 3 دا جنت والا زبان عربی دے. دا دری وجه عقائد و جہان ذکر کردی. تاسو دا عربی سمینا کوئی. دی دری وجه نا علاوہ نبی علیہ السلام دا نوی تاسو عرب سرمینا کوئی. دا دری وجه ولی ذکر کری. دا دی وجه دادا اس خلق رانشی اغیو دا عربو نبی جوڑنا کی. زا عربو نبی منم زا عرب نمنم زا دا عربو نبی منم. ہاں زچی دا عربو سرمینا کوم پا دی وجہ کوم پا دی عربو کی زمان نبی محمد مصطفی راغل لے. پا دی عربو کی زمان خلیفہ اول صدیق اکبر راغل لے. پا دی عربو کی زمان خلیفہ ثانی عمر فاروق راغل لے. پا دی عربو کی زمان خلیفہ ثالث عثمانی غنی راغل لے. پا دی عربو کی زمان خلیفہ رابع علی المرتضی راغل لے. دین علاوہ تاسو یاد ساتی اصحابو کرامو پا وجبان دی منگ دا عربو سرم مینا کو. دا قرآن دا عربی پا وجبان دی منگ دا عربو سرم مینا کو. دا مصطفیٰ دا عربی پا وجبان دی منگ عربو سرم مینا کو. دا مصطفیٰ دا قدم پا وجبان دی دا عربی دزمکی قدر کو. دا مصطفیٰ دا قدم پا برکت باندی دا عربی پزمک غیرت کو. کدا وجوہات مابین نلری کے نن سبا چکم عرب دی یاد ساتا سوار لسوا کالا عربو کی دا عمل را روانو. عربو کی تراوی کی دی دا امت متواتر عملو. عربو کی تراوی شل رکات کی دی. نن دا عربو باچا دا امریکی غلام را پاسی دو دا عربو باچا دا شل رکات تراوی چکم دا امت اجماعی عمل دے. زمان نبی امت توئی کچرت اختلاف راشی تاسو دا اجمان مجودا کی گئی. اصحابی مصطفیٰ فرمائی اجمان مجودا کی گئی. فقہا دا امت فرمائی اجمان مجودا کی گئی. محدثین دا امت فرمائی اجمان مجودا کی گئی. دا رب قرآن فرمائی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا. ارے اجماع ونی سی فا اجماع لک شی اجمان مجودا کی گئی. لیکن نن دا عربو باچا دا امت آغا متواتر عمل چی سوال لسنیم سوکالا دا امت عمل دھا دے. عربو کی تراوی کی گی شل رکات کی گی. لیکن نن دا عربو دا باچا خواغشوا ارے تراوی دا شل رکاتونا لسو تراولا. امت یاد ساتی ستاسو نبی محمد عربی دے لیکن ستاسو نبی عربی ندے. یاد سما مراد سدے زمان نبی محمد پا عربو کی پیدا شوے دے. دا نبی اصحاب اغیو پا عربی زبان کی کلام کردے لیکن دا دی ماندہ ندا چی تر قیامت پوری سمرہ عرب رازی زبد عرب غلام اسیگم نا مصطفیٰ دا دی دعوت ندے کرے. زمان نبی فرمائل اسنت دور دا سرانشی امت گناہ کی مبتلا نشی امت دا اجمان لڑی نشی غلطی کی واقع نشی. دیو جن مصطفیٰ فرمائی تاسو عربی سے دری وجہ نمینا کوئی. نمبر 1 زا عربیم زماد دا وجہ نمینا کوا. نمبر 2 ستا قرآن عربی دے دی وجہ نمینا کوا. نمبر 3 دا جنت والا زبان عربی دے دی وجہ نمینا کوا. مصطفیٰ دا الفاظ فرمائی امت تا سمجھ ورا چائی امت تا دوکا کی ونلوی گئی. ما تا ذہن کرال تا تا ذہن کی ندرا غلی. تا پا عربو پسیزا زدا عربو پا نبی پسیزم. تا عربو پسیزا زدا عربو صحابی پسیزم. تا عربو پسیزا زدا عربی قرآن پسیزم. نمبر 1 گستاخی دا مصطفیٰ دا حدیث مبارک کی نبی فرمائی من سب نبیین فقتلوہو. کم سڑے چی زماد دا نبی بارا کی نازبا خبر کئی دا انسان قتل کا دا نبی الفاظ دی من سب نبیین فقتلوہو. کم سڑے گستاخی دا مصطفیٰ کئی دا سر قتل کا دا مصطفیٰ قانون لاغو کردے. کم سڑے دا نبی دا ختم نبوت انکار کئی قتل کا. کم سڑے دا نبی بارا کی گستاخانہ زبان خوزی قتل کا. کم سڑے نازبا خبر کئی قتل کا.
دا عمل اصحاب مصطفیٰ کړل د مصطفیٰ پشان کی گستاخی مسلمان نشي برداشت کوله. اره یاد ساته کم سړی چې د نبی علیہ السلام باره کې گستاخی کوي داغه سزا ستا د ملک په قانون کې قتل دی، په اسلام کې قتل دی. لیکن یاد ساته کم سړی چې د صحابي مصطفیٰ گستاخی کوي داغه باره کې ستا د ملک قانون دا دی عمر قید دی، تمام عمر بے قید کے. وجہ صدا د نبی علیہ السلام مقام سب سے اعلیٰ ہے، داغین بعد مقام دا اصحابی مصطفیٰ دے. اصحابی مصطفیٰ اہل سنت عقیدہ دا د نبی ہر صحابی محفوظ دے، د نبی ہر صحابی تنقید نہ بالا تر دے، د نبی ہر صحابی حجت دے، زما دا پارا دلیل دے. دیو جنا امیر معاویہ داغ پبارکی دا دی ملک بسر زمین باندی بازی پیتنگر دی امیر معاویہ بارکی خپل زبان خوزی. یاد ساتا امیر معاویہ دا امت ماما دے، دا ابو سفیان زوی دے، دا ابو سفیان نور زماد دا نبی پنکا کی دا دا مصطفیٰ دی بیانی دا امت میان دی، زماد دا نبی بی بیانی دی دا امت میان دی دی دا امت مورشوا. نبیا یاد ساتا امیر معاویہ صدے دا نبی دا بی بی رور دے، دا نبی دا بی بی رور دے، دا امت ماما دے. ماما مثال دا صدے، ماما مثال دا پلار دے، دا مصطفیٰ خودل دا بیائی ذہن تواچوا امیر معاویہ دا طول امت ماما دے. من ور سر محبت ور سر توحید دے، بغض عداوت ور سر شرک دے، دا اسلام نا بہر اتلدی. کتوے دا امیر معاویہ حضرت علی سر جنگ راغل لے، زوین دا حضرت علی سے جنگ ندے راغل لے، مگر دا دا منافقین سازشو تا تحقیق ندے قتلے. کچرت جنگ رام غے یوم صحابی دے بلم صحابی دے. اہل سنت والجماعت داوئی دا دوانو مقام آلہ دے. البتہ زماؤستا عقیدہ و نظریہ دا دا اختلاف اجتہاد دی دے، اجتہاد وجہ صدا حضرت علی رضی اللہ پس ثواب دے، امیر معاویہ پا خطا دے. اجتہاد کی کم پا ثواب دے، اجر ڈبل دے، کم پا خطا دے سنگل اجر دے. لیکن گناہ نشتا امیر معاویہ ٹک دے، حضرت علیم ٹک دے. علی وی اول بخلافت سنبال کم، بیا با دا عثمان دا قاتلینو نا بدل اخلم. معاویہ وی اول با بدل اغسطے کی گی، بیا با خلافت سنبالی گی. دا دوانو اجتہادی اختلاف دے، دوان انبیاء دی، یو پلار دے، دویم اولاد دے. حضرت داود پلار دے، سلیمان اولاد دے. داود تپی سلر آلا یو سلیر آگے یا داود خلیفت اللہ زما گڑی بیزی زدی سڑی پٹیتا تل دی دا پسلی خولل دے دا تاوان اخلی. حضرت داود علیہ السلام دا بیزو نرخ ولگاو، سمرا قیمت چی دا بیزو رازی، سمرا قیمت چی دا گڑو بیزو رازی، سمرا قیمت دا پسل رازی. داود پی سلا کئی ستا گڑی بیزی دتا ورکا دا تاوان شوے دے، سمرا تاوان شوے دے، دمرا ستا دا گڑو بیزو قیمت دے. اگر تا گڑی بیزی ورکڑی کنا بار ترال بار سلیمان علیہ السلام ولال دے اور توی بابا سپی سلا وکڑا، تا بابا پی سلا وکڑا، زما دا گڑو بیزو قیمتی ولگاو، سمرا قیمت زما دا گڑو بیزو دے، دمرا تاوان دا دا پسل شوے، زما گڑی بیزی دتا ورکڑی. سلیمان علیہ السلام فرمائی فیصلہ ٹک دا درب قرآن ذکر کئی دو اجتماع پارا کی ذکر دے. ففہمناہا سلیمانا، رب فرمائی ما سلیمان تا پکا حق ور کرو. سلیمان وی فیصلہ ٹک دا البتہ ز فیصلہ کم زما فیصلہ دادا تر دا گڑی بیزی والا اغسا تا وڑیتی اباسا شودتی آلا پیتی آلا پیدتی آلا داوستا پٹی سنبال کی فصل چی آغا مقام تا ورسی سمرا مقام کی چی دا گڑی بیزو خوڑل دے داوتا تا گڑی بیزی واپس کی تو دا تا فصل ور کی. رب فرمائی فیصلہ دا دوانو ٹک دا لیکن دا سلیمان فیصلہ زیاد پکاہت والا دا
ماویل دوانا انبیاء دی یو داود علیہ السلام دے دویم سلیمان علیہ السلام دے داود پلار دے سلیمان اولاد دے لیکن رب فرمائی دوانا اختلاف کئی فیصلہ کئی اختلاف اجتہادی دے رب فرمائی فیصلہ دا دوانو ٹھک دا لیکن سلیمان زیاد فقیح دے مال کا چرتا اجتہادی اختلاف بانتا اعتراض کے اعتراض دا حضرت علی نا مخی دا حضرت داود وکا دا حضرت معاویہ نا مخی دا حضرت سلیمان وکا کچرتا پا داود و سلیمان بان اعتراض نکے پالیو معاویہ اعتراض مکوا علتم اجتہاد دے دلتم اجتہاد دے علتا انبیاء دی دلتا صحابہ دی کا علتا اختلاف حق دے دلتا بر حق دے کا علتا ٹک دے دلتم ٹک دے علتا منی دلتم امنا